بچݨ بنا اساں جی سڳدے، اساں خود کوں ازمائی ودے ہیں۔ صدام دا توں یاد ہیویں، ٻیا دھرتی یار بھلائی ودے ہیں، ٻیا دھرتی یار بھلائی ودے ہیں۔ جڳ تے کر بدنام ݙتی، شان سلامت راہوی۔ تیݙا وسدا وسدے لوک سبھے، میری جان سلامت راہوی۔ تیݙا ہر ارمان تھیوے پورا، ارمان سلامت راہوی۔ صدام رضا جیکوں چاہندا ہے، او شالا خان سلامت راہوی، او شالا خان سلامت راہوی۔ شالا حسن سلامت رہی سانول، کجھ ݙے خیرات حسن دے۔ ہر ویلے مول بݨائی رکھدے، کوئی کرے آ ڳالھ امن دی۔ باجھ نظر دے پھل روہڑی، آ حالت ݙیکھ چمن دی۔ صدام رضا تیکوں عرض کرے، کجھ سوچ یار۔ ساری زندگی کون کہیں دے نال رہ ویندن، کون پچھیندے پار، سارا دھوکا اے، دھوکا اے۔ مطلب دے یار، سارا دھوکا اے۔ آکھ ݙیندن، ساکھ ݙیندن، بھاڳ ݙے ویندن۔ اے تاں روڳی بݨا کے روڳ۔ اے الفاظ توں چا پڑھیا پچھے۔ میں بھل ڳیا۔ پڑھو، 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 پڑھو۔ ٹھیک ہے، بھل ونڄݨ، بھل ونڄݨ مسئلہ نہیں۔ چبل آ۔ پڑھ۔ پڑھ کو۔ کیا ہے بھائی، کتنا من پہ؟ توں دیوارا 6 مہینے سال رہ ویندن۔ ساری زندگی کون کہیں دے نال رہ ویندن۔ توں دیوارا 6 مہینے سال رہ ویندن۔ ساری زندگی کون کہیں دے نال رہ ویندن۔ اچھا، کھڑی، کھڑی۔ وہ کہ یار یاریں تے ماتم کریندے رہندن۔ ݙے کے مونڈھے قبر تئیں پچیندے رہندن۔ جی بالکل۔ میݙا کھٹڑا نہ چاویں، چلو وانڈھا کھڑا رہویں، ناز میݙا ہوسی یار۔ ہائے۔ او میں پڑھدا ول۔ وہ کہ یار یاری نہ سہی، شہر داری تاں ہے۔ چار لوکاں دے وچ ہتھ ملیندا تاں ہے۔ یعنی توں مر ونڄیں، یعنی میں مر ونڄاں۔ یار ٻولݨ توں پہلے سوچیندا تاں ہے۔ واہ، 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 واہ۔ جیویں توں، ہیں؟ اچھا، کھڑو، میں تے ݙیکھ ایک شعر آوݨے، توں آوݨے، میں ݙیکھ گھناں، مݨ مونجھ دے چاوݨے کے تاݨی۔ ہاں، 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 ہاں۔ دوستو، اے چینل تھل دمان دی مکمل ٹیم ہک کار دے اندر سوار ہے۔ سارے تساں دوستوں کوں سلام آہدن، لیکن ساݙی اے کاوش اگر تہاکوں پسند آوے تو ساݙی ہک اپیل ہے، ساݙا چینل سبسکرائب وی کریسو اور گھنٹی والے بٹن کوں وی تڑ ݙے چھوڑیسو۔ سٹ مریسو۔ سٹ مریسو۔ پٹ مریسو۔ تے ایکوں لائک we کریسو، شیئر we کریسو۔ خان پٹھان ولا ہک شعر سݨویندا پئے۔ خان پٹھان ہک ولا شعر سݨویندا پئے۔ مونجھ دے مݨ چاوݨے ہن کے تاݨی۔ ہاں۔ میں اڄاں ݙکھ ساوݨے ہن کے تاݨی۔ واہ۔ حشر دا ݙینہہ یار چوکھا دور ہے۔ ہاں۔ تیں میݙے حق کھاوݨے ہن کے تاݨی۔ واہ۔ چار ݙینہہ دی زندگی ہے مک ویسی۔ ہاں۔ چار ݙینہہ دی زندگی ہے مک ویسی۔ ظلم تیݙے راوݨے ہن کے تاݨی۔ واہ۔ انت ولسیں یار ساݙو توں ولا۔ ہاں۔ غیر تیکوں بھاوݨے ہن کے تاݨی۔ ہاں۔ بادشاہ وی یار تیݙے شہر وچ سر جھکا کے آوݨے ہن کے تاݨی۔ ہاں۔ در دی نپ درسال عصمت۔ ہاں۔ ہاں۔ در دی نپ درسال عصمت، کیا پتہ ہاں کوں چوڑے لاوݨے ہن کے تاݨی۔ واہ۔ جیویں توں، جیویں توں۔ واہ، واہ۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ ہاں، ہݨ مڑ ڳئے۔ اپݨے لہا کے آویں۔ جݙاں وی آویں ساݙی مقتل گاہ۔ ہاں۔ محل دیاں ڳالھیں بھلا کے آویں۔ واہ۔ اساں قلندر مزاج لوک ہیں، اے تاج اپݨے لہا کے آویں۔ واہ، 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 محسن چغتائی، واہ۔ اچھا سئیں، ہݨ سݨا ہے۔ ہاں۔ او کتھ رہ ڳئے دل لاوݨ والے؟ ہاں۔ ول نہیں آئے کیوں آوݨ والے؟ ہاں۔ جیندے نال ہن کھل تے ہاسے۔ او ٹر ڳئے ہن کیڑھے پاسے؟ ہاں۔ مونجھاں دل وندلاوݨ والے، کتھ رہ ڳئے دل لاوݨ والے؟ جیویں۔ واہ، واہ۔ جیویں۔ جھوک تے آوݨ، رل کے ٻاہوݨ۔ ہاں۔ مٹھڑیاں ڳالھیں حال سݨاوݨ۔ ہاں۔ کھل کھل کے الواوݨ والے، کتھ رہ ڳئے دل لاوݨ والے؟ واہ، واہ۔ بت توں ساہ ہن ڈھیر اٻالے۔ ہاں۔ اکھ کوں وی ہن کئی دے بھالے۔ بھالے یار مکاوݨ والے، کتھ رہ ڳئے دل لاوݨ والے؟ لب تے آمش جان آ ڳئی ہے۔ شام توں پہلے شام آ ڳئی ہے۔ رہ نہیں ڳئے درد ونڈاوݨ والے، کتھ رہ ڳئے دل لاوݨ۔ خیر ہووے خان پٹھان دی۔ خیر، خیر۔ مرینا۔ مرینا۔ اُݙے، اُݙے تھی، اور تاں نہ تھیوو۔ ویلا، ویلے۔ رل۔ ایویں پھردا، پہاڑ وچ پھردا۔ ایویں پھردا، پھردا۔ ایویں پھردا۔ پھردا، پھردا، پھردا۔